Les étudiants algériens ont dit non à la prolongation du 4e mandat. Enough is enough. Je veux avoir le droit de rêver, rêver un avenir meilleur. We want to be free. We need to be free. And we will be free. Je ne veux plus jamais sentir le besoin de quitter mon pays. Nobrek ya bladi. ونفغارا أيوه زيد 4e mandat. Algériens, je vous aime. Bon, j'ai un message pour tous les Algériens parce que nous sommes tous concernés. Un seul message, soyons tous unis et ne baissez pas les bras. Je sais que la situation est un petit peu critique, mais ne baissez pas les bras. Soyons forts pour une Algérie meilleure. L'Algérie regorge de jeunes qui sont motivés, déterminés, talentueux et ambitieux. On rêve tous d'une Algérie juste, une Algérie meilleure, une Algérie libre. Algérie, nous sommes là pour toi, nous vaincrons. On est là et on le restera. حبالكم وإن صرمت فحبل الله مفتول. Une Algérie libre et démocrate, c'est maintenant ou jamais. Un peuple uni, projet réussi. Mon message pour les Algériens qu'il faut bien réfléchir et penser avant de faire quoi que ce soit. أنا نتمنى نشوف ناس تتحاور وتتساءل أكثر من اللي نشوف ناس تدابز وناس تقاتل. Algérie, on est là pour toi. J'ai connu dans ma vie un seul président, Bouteflika. On veut un changement immédiat et on va l'obtenir, on ne lâchera pas. On est des étudiants. On a حاضرين avant les vacances à Hajjar, les vacances officielles Tana, avant le vote, après le vote et jusqu'à la fin. Bon, en tant qu'étudiant, je supporte le mouvement social contre le système. Inch'Allah نكونوا unis. أنا طالب جامعي. أنا ضد العهدة الخامسة وضد تبديل العهدة لتأجيل الانتخابات. We are free and will always be. احنا الشعب الجزائري نعرفوا هذاك المثل تاع يد وحده ما تصفق، ولهذا خصنا نتحدوا ونديروا اليد في اليد وصوفي الجزائر. If today you don't stand for something, you will fall for anything. On est tous pour l'Algérie, وإن شاء الله تسقم ونعطيوني لا غلاب وتكلوا علينا. 1 2 3 فيفا l'Algérie. نقول لكم حاجة، اتنحوا كاع. يا خير إن شاء الله. تحية الجزائر.
السلام عليكم ومرحبا بكم معنا في نقاش من نقاشات صفحة دستورنا اللي كما والفتوا il y en a plusieurs pendant la semaine mais اليوم c'est le mardi اليوم c'est ثلاثة c'est-à-dire débat estudiantin donc نقاش الطلبة واليوم ولينا بموضوع جديد اللي هو كما قلتوا في لافيش عام بعد الانتخابات امبوزي فوالا وين لحقنا بالحراك وكيفاش نقدروا نكريتيكيوه فوالا ننتقدوه وكيفاش نقدروا نحسنوا منه فوالا. Bon, je vais pas trop tarder là-dessus où je vais donner la parole à mes camarades pour qu'ils puissent se présenter. Donc Nassim, on commence avec toi. نبداو بالصغير نورمالمون. Non, justement, on veut que tu vois. ماشي دونك نسيم طالب دكتوراه اون بيوفيزيك في باريس. دونك شاركت نص كان تاع الحراك تاعي كان اون بتيت بارتي نتاع الحراك تاعي كانت في الجزائر وان غروند بارتي هنا في باريس فوالا. Et أنا نادي بوعد لا طالب في الجامعة المركزية دونك لا فاك سنترال en troisième année écologie environnement وعنصر من الحراك ميم سي هذه كلمة كبيرة عليا. مرحبا بكم معنا. Bon, pour le troisième participant, Yassine Baziz, à cause de problème de connexion, il va arriver un petit peu tard, mais راح يجي. Mais en attendant Yassine, راح نبداو الديبا تاعنا ونبداو بلا première question اللي هي وشنو هي enfin votre comment نتوما تقدروا تريزومي وتقدروا تلخصوا على الحراك يعني العام اللي جوزتوه في الحراك on va dire du 22 enfin c'était presque une année ensuite il y avait voilà le confinement mais العام تاعكم تاع الحراك comment vous pouvez le résumer c'était quoi genre les points forts les points je sais pas faibles voilà et il est où les balises donc ça serait vraiment une analyse assez subjective c'est ce que je veux entendre pour le moment et puis voilà donc نبداو بنادم cette fois. On est à la race, honnêtement, on va dire que après, on va dire 12-12, etc. Je m'attendais quand même à Hajj Deda, quand même un renouveau parce que c'était quand même si c'est toujours le même système, etc. On va dire même si c'est en général la même situation où là ça, c'est la même chose qui se passe, mais je m'attendais à quelque chose de nouveau vu que ça reste une situation un peu différente à la pendant l'été 2019 ou l'année 2019 en gros. Il y a eu quand même pas mal d'initiatives, on va dire, il y en a quand même eu. Malheureusement, elles n'ont pas forcément eu toute la portée ou l'étendue qu'on aurait voulu ou là qu'on aurait espéré, et ça pour plein de raisons. Mais en même temps, ça a quand même été une première partie ou une partie importante, un moment où une partie importante des gens se sont un peu retirés pas mal, et soit retirés ou la retirés en essayant de chercher une autre solution avec تغيير من الداخل ومنها كما قصرنا عليها في le live là il y a plusieurs semaines. Et ça par contre justement pour si je m'attarde un peu sur ce point, ça m'a un peu déçu. ماشي déçu des gens parce que كل واحد يقدر يشوفها d'une manière différente ou du moment que الواحد داو حايب يسقم البلاد ولا il apporte quelque chose, franchement مرحبا. Mais franchement كاع الناس qui sont partis vers des cadres un peu plus on va dire conventionnels, ça m'a parti ou la مبادرة un peu officielle on va dire etc. Non, personnellement je m'attendais vraiment à ce que تكون حاجة كبيرة تاع تقول bon معاك دوكا مع سيستم ولا ديالوغي معاه تقول شويه زعما ils vont proposer des choses extraordinaires وحيجوزوا في les médias وزعما en fait tout ce que حنا واش انا حايبين نوصلوا له ou pour qui c'était le chemin باش pour arriver plus ou moins ça essayer de percer sur la scène politique en général et tout. Malheureusement ما صراتش et au final les gens ils ont perdu plus de crédibilité qu'autre chose. Et ça a le Covid, et bon, effectivement, le Covid, ça a permis de montrer où le Hirak wara, même les débuts, c'est-à-dire, Silmi Hadariya, qui m'a au début, on va dire, qu'on a nerfdou, les détritus, qu'on a njouzou, les rues, là aussi, on a décidé d'arrêter les marches, d'aider les hôpitaux, bref, de plein de manières différentes. Et
D'aucuns, effectivement, on est un peu à l'arrêt, ça stagne beaucoup. On va pas se mentir, même où la مزال حارين ومنا نحيبين, etc. حقيقة تقال. Mais la particularité, justement, j'en discutais la dernière fois avec quelqu'un, c'est que même العباد اللي يقول لك ما فيهاش وخلاص et tout, غدوة تبدا يعاودوا يوليو. شغل مازالهم يسديو الحراك. Donc, on va dire que c'est plus ou moins le moment peut-être de se réinventer ou là de trouver une nouvelle manière d'arriver où on veut arriver. Voilà. نخلي نسيم يقول حاجة d'un peu plus intéressante. D'accord. Juste, قبل ما تهضر نسيم, en fait, je tiens à préciser qu'on est en live, donc vous pouvez laisser vos commentaires si vous avez des questions ou là, حابين تقولوها راه نقراو في les commentaires تاعكم ونقدروا نبوزيوهم lors du débat et on peut en parler. Donc voilà. À toi la parole Nassim. Juste Amina, est-ce que la question c'est على كاع الحراك من اللي بدا ولا juste la dernière année هذه؟ En fait, c'était une seule année. Non, c'était avant Covid, on va dire. Tu voulais 22 février avant 2019, voilà. معليش mais c'est bien déjà. Enfin, l'année, je pense, le 22 février اللي فات للدرك ما صراوش énormément de choses. Mais bon, أنا si je peux parler على الحراك, déjà كي قلتي على les points positifs et les points négatifs تاع الحراك, donc j'ai mis quelques notes مقبل, mais grosso modo الحراك c'est un mouvement. الحراك c'est une dynamique. Donc c'est كنا في une sorte, pour moi l'un des points positifs, يعني les points les meilleurs points اللي جابهم الحراك, c'est que كنا في une sorte de stagnation فوق بوتفليقه, وين personne même اللي كانوا يهضروا سياسه ولا سي دي جون اللي من بكري يعني يهضروا سياسه ولا مي لي جون مصاغر كدا تو الموند, يعني ما كانش كان مي لا يبالي بهذا الشيء. اي سيتي كوم اون سورت دو ديكليك. بون بيان سور مجموعه اسباب اللي خلات الحراك ينطلق, اللي منها انه قاسوهم يعني في النيف تاعهم ولا في الحشومه كما يقولوا. Et donc, l'un des points positifs, c'est que naissent, ou surtout les jeunes, ou là, Jayassine. Très bien, oui, je viens de voir. D'accord, donc, naissent, ou là, ou les jeunes surtout, là, un intérêt للسياسة والكاع واش يصرا يعني. ولو كان داير مديت جوبونس لو ميم اكزومبل لو لايف ديرني وين قلت باللي لو كان ماشي هاد لانتيغي, لو كان دركا ماناش نقصروا بوليتيك, ماناش مدايرين لايف, ما كاينش اون باج اسمها دستور هنا ايتترا. دوزيام بوين بوزيتيف تاع الحراك, سي كو بون اون لو فوا موان مانتونون ا كوز دو لا كونتر ريفولوسيون, مي انه ديجا دو ان لم كل اطياف الشعب, يعني من الشومر للمرفه يعني bon beaucoup de gens ne seront pas d'accord معايا, mais يعني c'est plus un mouvement politique ou là يعني des demandes politiques que sociales. يعني لمقع الأطياف من الغني للفقير ليزي الطبقة المتوسطة. بيان سور كاين أسباب اجتماعية وراء هذا الشيء واللي خلات ساعدت يعني في انطلاق هذا الشيء, مي grosso modo ما كانش بزاف مطالب اجتماعيه. دونك سكي افي كو كل اطياف الشعب قاست ولا تاثرت بالحراك وكانت عضو فيه, عنصر فيه مومون دوني. ايضا طابع الوطني تاعو, يعني ما انطلقش في مدينه ولا في ولايه, مي بلوتو كاع الجزائر. En ce qui concerne les points positifs, troisième point que j'ai noté, les هو plus ماشي مع الأول, mais au fur et à mesure que مشى النظام, c'est que مشى الحراك, c'est que الحراك عرى الصراع الموجود في النظام. يعني on le voit maintenant, يعني ما فيهاش نقاش, نشوفوها بعينينا بلي كاين صراع كبير تاع أجنحة داخل. بيان سور ما نقدروش نفهموا tous les rouages تاع الصراع, وبيان سور النظام بكل سي كلون يعني متفقين باللي لازم يكونوا كونتر الشعب. من نشوفوا باللي بيناتهم كاين دي كونفلي ودي كونفلي كبار. اي كيش يقولوا
نون سولمون عرى الصراع الموجود مي اوسي بين حقيقه النظام والفشل تاعو. شفنا بوكو دو يعني حتى في لا جيستيون تاع الازمه السياسيه هذه النظام في رايي كان فاشل. يلوغي بو اجير 1000 فوا ميو يوصل الحلول يعني تساعد الشعب وكيفون فيغ كيش يقولوا لانتيغي دو الجيري يعني اللي يمشيو مع مصلحه الجزائر ومصلحتهم اوسي بغاف. مي جو بونس كو ايزون فريمون ايتي فاشلين يعني دي سوليسيون بات يعني باغ اكزومبل ابسط الامثله دروج تاع لا كروند بوست وين الناس كانوا في لا كروند بوست الحل اغلق لا كروند بوست شغل ميم سي بات. دونك فريمون يعني عرى بزاف من هاد لي زاسبي تاع النظام. باغ كونطخ يا بوكو بيان سور دو بوين نيجاتيف النظام. وهنا ما نطولش ويجي ياسين هو وسورتو ريسامون سورتو يعني في هاد لاني وين يعني سورتو من الكوفيد ملي بدا الكوفيد ولي بريميي اللي كانوا يقولوا نو لازم نكملوا لي مارش مالغري الكوفيد الور كو الشعب وغوزمون سكون ابل لانتيليجونس كوليكتيف الذكاء الجماعي تاع الحراك باردون قرر باش يوقف المسيرات. مي في بوكو اطراف اللي رفضت لذلك ونفس الاطراف كانت طول طون يعني اون كالكو سورت هذا يعني يبقى رايي متطرفه وشعبويه الور كو نورمالمون النخبه ou du moins les gens les leaders تاع الحراك ماشي هذا هو الدور تاعهم. الدور تاعهم فريمون انهم يفهموا الشعب ويفهموا فوالا يفهموا الشعب النضال الحقيقي تاع الصح كيفاش يكون بالحجه بالبراهين ايتترا وليس سكون فوا مانتونون من تخوين من يعني كيش يقولوا نشر لعرض الناس ولصور الناس كو سوا يعني مناضلين ولا ابناء جنرالات ولا يعني النضال ماشي هذا الشيء. هاد الحراك يعني الى مونطري كون لو فيو نو هاد الناس متابعين بوكو دو جون لي سويف اي سي دوماج يعني كو دي ميليي دو جون سوا اندوكتريني هكا. يعني انا بور موا سي ان بوين نيجاتيف يعني كان راح يصرى لا محاله مي سا ريست ان بوين نيجاتيف. دوزيام بوين نيجاتيف واللي يقدر يكون اوسي بوزيتيف هو انه عرى اوسي النخبه تاع النظام تاع الحراك وي سيتادير كو النخبه تاعنا مالوغوزمون باغ يعني فولونتيرمون او انفولونتيرمون يعني فولونتيرمون سوا باسكو حابه تحكم وحدها على حساب ناس اخرى ولا تستعمل سوا نفس الاساليب تاع النظام سوا يعني ما قدرتش تلحق الان بروجي كومون وتقيس يعني تهبط للشعبي البسيط تفهموا وتقيسوا دو سورت كو يثيق فيها ويلتف حول هذا لو بروجي كومون بكل اونتر كل اطياف الشعب. اي موا جو بونس كو هذا اوسي سي ان بوين نيجاتيف تاع الحراك اللي ماذا بينا سيغمون نورمالمون سي تو سكو جي نوتي فوالا. D'accord, très bien. Voilà, je passe la parole à... Yes. Bon, déjà, Yacine, est-ce que tu peux te présenter, voilà, parce que on t'entend pas mal, je sais pas, est-ce que ton micro est activé. Yacine, voilà, voilà. Je sais pas si le problème est lundi. Non, maintenant, moi, je ne sais. D'accord. Ça marche pas. Je sais pas. Sinon, je vais essayer d'activer ton micro. Parce que... Normalement, il est activé. Son micro, il est activé, voilà. Je sais pas. Essaye... je sais pas, peut-être de troll parce que là, je sais pas, parce que le micro, il est activé. Je comprends pas, on n'arrive pas. Sinon, je trouve le navigateur, les autorisations, Yacine. Voilà, je sais pas. Les paramètres, les autorisations, je pense qu'il faut autoriser le micro. Il est
active. Essaie de parler là, je sais pas. Tu peux essayer de le muter, de t'avais ترجع. Ah, je sais pas. Ouais, sinon. Ça marche pas. Et ben la connexion ici avec c'est pas. هايلة كيما العادة يعطيكم الصحة. Voilà. Yacine, essaie de te reconnecter parce que je sais pas. Parce que là, ça marche pas, on fait un challenge. علاش دايما le meilleur pour la fin, باش هكذاك on m'a dit. Voilà. Enfin. En attendant, Yacine, en fait, Nassim, tu as mentionné un point qui est très très intéressant, qui est qu'est-ce qu'on qualifie comme militantisme. Je n'ai pas Nidal, enfin voilà. Et bon, j'aimerais bien sûr entendre votre définition voilà, de Nidal, mais aussi est-ce qu'on peut qualifier le Hirak, donc le mouvement populaire, comme un militant, que c'est du militantisme, voilà, parce que beaucoup de personnes disent que non, c'est pas de la siyasi, c'est haraka shabawiya, c'est rad fa'al, je sais pas moi, mais ce n'est pas de la politique, voilà. Donc qu'est-ce que vous en pensez? Je me laisse, tu me réponds ensuite en la Nadim. كيف وي وي. نروح ناسم. ديجا نشوفوا ياسين وبعد ندخلوا. Attends. اصبر نشوفوا ياسين برك. Ça marche. ادعوا معنا في الكومنتات. Vas-y Yacine. Essaye. Ça marche toujours pas. Sinon, c'est avec un. C'est avec des écouteurs, toi là. Un kit main. Est-ce que tu as تسمع فينا? Normalement, oui, mais d'abord, elle répondait logiquement, mais voilà. Problème de micro. Ouais, c'est avec un kit main libre. Voilà. Dans tous les cas, on va lui reposer les questions, mais je vais lui le live de Yassine, il يحضر وحده. Exactement, voilà. Donc, en attendant, à toi la parole encore une fois, Nassim. Donc, على برك على النضال بغا سمعوني نورمالمون هكا يسمعوني عاود خلاص هايله سوبر كاني سور تليفون خليك فوا اكتيفي تاع الميكرو تاع زوم شاك ابليكاسيون d'accord très bien en tout cas c'est le problème réglé c'est ce qui compte le plus donc Yacine مرحبا بك معنا et si c'est possible de te présenter voilà. Oui, bon, salam alaikum, salam alaikum, Azul Flaouen. Bon, je suis Yacine, étudiant en 5e année médecine, hirakiste depuis le début, ou toujours hirakiste sans hirak, mais enfin, on a toujours un toujours un Voilà, exactement. Donc, Yacine, tu es arrivé un petit peu en retard, mais on a lancé la première question qui est, genre, selon vous, qui va être de l'eau, enfin, qui va l'expérience تاعكم في الحراك في العام on va dire février 2019 jusqu'à février 2020 Nassim ou Nadim ont donné leur opinion là-dessus donc تقدر انت تشارك معنا كيفاش انت شفت الحراك pendant on va parler avant Covid et voilà كيفاش تقدر تلخصو en quelque sorte donc à toi la parole. بون ديجا نحكي على انا كيفاش عشتو والاناليز تما ديكستيريور بون كوم تو جون حراكيس كوم تو جون اتيديون كي سي انغاجي تما اللي دخل مليح في الحراك تما كنا عايشين حنا بيناتنا اونتر حراكيس كنا عايشين اون فري ريفولوسيون وين كان ميم سقف المطالب تاعنا كانوا فري عاليين ستادير كنا في مون نوتر اوبجيكتيف الحراك هذا ما نقدرش نتصوروا qu'il débouche autrement qu'une transition ومرحلة انتقالية وتسقم فريمون تما لا بوليتيك تاع البلاد وما كناش نستناو كاسكو لوبجيكتيف تكون دي زيليكسيون افيك دي جون تما من السيستم كيفاش نقدر نلخص الحراك نقول باللي افيك دو ريكول دوكا مور ما عشنا واش عشنا وسقف الطموحات اللي كان فري عالي نقدر نقول باللي ما نقولش بلي يعني حنا اللي من التحليل تاعنا اللي كان خطا للوضعيه مي سيتي بلوتو دون تو بروسيسوس ريفولوسيونير الناس اللي تعيش هذيك الحركيه ترفع سقف المطالب وصومي مي
اون فيريتي واش قابلنا باللي يعني الهيكله تاع الحراك ما قدرناش نهيكلوا روحتنا لعده اسباب. نقدروا نقولوا بيان سور نهضروا على دور النظام اللي كسر كل تنظيمات كل هيكله اللي كانت تقدر تكون en empêchant les réunions ما مدولناش toutes les autorisations etc. مي لازم ثاني نهضروا على الغول تاعنا اون طونك حراكيست اي اون طونك نخبه ثانيك. يفو با ما لازمش نساو باللي كثير من وجوه الحراك رفضوا تمثيل الحراك. يعني كي نقولوا التمثيل ماشي معناها فورسيمون يكون واحد ولا زوج شخصيات يمثلوا الحراك، مي كاين اللي رفضوا التنظيم من البدايه. يعني كي ترفض التنظيم من البدايه ما نعرفش، ما نقدرش نقول يعني ما تقدرش تصور كيفاش حتخلص الموفمون بدون تنظيم من البدايه. اور في الثورات العاديه ولا في الثورات اللي نجحت يا تكون عندها قياده من الاول اللي يعني تدير هاد الشعب واللي هي اللي يعني توري له طريق وتبين الاهداف سواء ايديولوجيك ولا اهداف سياسيه باتفاق عده ايديولوجيات، ولا تو سامبلومون تكون يعني حركه برك اللي ديرها الثوره. بصح ثوره شعبيه بدون قياده بدون تمثيل وبدون تعطير في الحقيقه دوكا فيك ديوركول نقدر نقول بلي كان لازم علينا نشوفوا بلي في الاخير ما راحش تدينا بعيد. وانا دوكا افيك ديوركول نقول بلي كاين بزاف مراحل وين كان الحراك كان قادر يشارك وما شاركش. مثلا كي نقولوا انتخابات 12 بون سي فري كو حنا كي عشنا الحراك كان على بالنا بليك الظروف غير موجوده، بلي ما كاش شفافيه، الاعلام كان غالق روحه والمسجونين كان مازال كاين مساجين وكان القمع في اشده. بصح افيك تما توجور افيك ديركول دوكا ما نهضر على اون اناليز مور الحراك، ما نهضرش كيفاش كنت نشوف الحراك كي كنت داخل الحراك هذاك الوقت. باسكو هذاك الوقت بور نو لي زيليكسيون المشاركه في لي زيليكسيون سيتي تما اعطاء شرعيه واكسيتيرا اكسيتيرا. مي بصح دوكا نقدر نقول بلي اون اوري دو نديروا شخصيه توافقيه. كاين بزاف اللي طرحوا باغ اكزومبل اسماوات كيما بن بيتور ولا و يعني ندوروا وراءها نظرا بلي ما كانش عندنا تنظيم ما كانش عندنا تقدير. دونك لي بلو سامبل نتفهموا على شخصيه اللي يقود مرحله انتقاليه واللي فيها نعاودوا دستور بمجلس تاسيسي اكسيتيرا كو سو دير كو نروحوا ديريكتومون ونسقطوا انتخابات ونروحوا لمرحله انتقاليه، وحتى لو كان الجيش ما يمشيش معنا نفرضوا عليه مرحله انتقاليه اكسيتيرا. جو بونس كان التصور تاعنا شويه ماشي نقول حلم مي اون فادير كنا بزاف اوتوبيك. سيرتو كو على بالنا بليك في بلادنا مع المؤسسه العسكريه سي ركيزه السياسه ماشي برك ركيزه الدوله. تما ما تقدرش انت تنوي حل بدون مشاركه المؤسسه العسكريه ساشون كي زيتي توتالمون كونتر تو بروسيسوس دو ترانزيسيون. دونك كان لازم الذكاء الجماعي، ما نقدرش نقولوا الذكاء الجماعي يخمم بهذه الطريقه، مي كان لازم على نخب الحراك يعني يلونتيسيب شنو هي المراحل اللي كان يتنصب رئيس جمهوريه باسكو حنقدروا نكملوا الحراك بنفس الطريقه وبنفس المطالب. باسكو دوك نهضر ابري لو 12 كي قلتي تما اناليز من الديبي تاع الحراك حتى فيفري 2020 ابري 12 كان كاين صنفين ولا في الحراك. كان كاين الطرف اللي فهم باللي يعني خلاص تغلقت اللعبه وعلينا نشاركوا قدر المستطاع باش نربحوا واش نقدروا من هذه الوضعيه، وكاين الطرف الاخر اللي واصل بنفس النظره باللي يقدر يعني يغير الوضعيه ويقلب الامور على الرئيس. ويعني كي نقول رئيس ماشي شرعيه ولا ديال الرئيس وكاين رئيس واكسيتيرا، ويقلب الوضعيه على الرئيس ويفرض عليه خريطه طريق اللي اصلا ماناش متفقين عليها. باسكو دوك تقول لي وي حبينا كاع مرحله انتقاليه، بصح كيفاش تكون هذه المرحله الانتقاليه؟ اذا نهضروا على مجلس التاسيسي، انا شخصيا ضد المجلس التاسيسي في هذه الحاله. تما ما نقدروش نقولوا بلي رانا كاع متوافقين على طريقه الانتقال الديمقراطي، خاطر كل واحد والتصور تاعو. كاين اللي يقول لك ديروا
او كوميتي ديتا ولا مجلس رئاسي اكسيتيرا. دونك هاد الصنفين تاع الحراك هما اللي اون فادير هما اللي برزوا في هاد المرحله. وجوسكا ميتنون مازلنا في هاد لا كونفيغوراسيون، ميم سي نقدر نقول دوكا مور ما جازت مع الكورونا وشفنا كيفاش فهمنا اكثر العيوب تاعنا، باسكو دونك ما سا با دير ماني نهضر على الحراك سا با دير كو السيستم والنظام ما فيهاش عيوب ولا سي با دو تو سا. حنا نركزوا على روحنا، باسكو السلطه كاين نقدروا ننتقدوا 5 سنين 10 سنين وما حيتبدل والو، يقعد السلطه كما كان في وقت بوتفليقه. حنا الشعب كان ينتقد بصح بدون تقديم بديل وبدون طرح يعني الحلول. دونك اليوم نقدر نقول باللي الكثير اللي كانت مور 12 تواصل بنفس خطه الطريق يعني في الذهنيات، فقط باللي ماشي الحل تاعها اللي غلط، ولكن يعني التطبيق تاعو اللي با بوسيبل في هاد المرحله ولا في هاد الوضعيه، وباللي لازم نكونوا اكثر ذكاء ولازم يعني نتاقلموا مع الوضعيه. سي ابري تو سكو جي ان دير. D'accord, très bien. Amina, si ça te dérange pas, je voulais juste revenir sur un point justement les قالوا Yassine. D'accord, vas-y. J'ouvre la parenthèse. زعما c'est que على واش قال على تمثيل الحراك etc que c'est quelque chose que les gens voulaient pas etc. Moi ce que je veux dire c'est que carrément c'était tabou. Je crois le haram عليك تهضر على العفسه alors que maintenant je pense que quand même les mentalités elles ont évolué vu que je crois الحاجه limite وين certaines personnes disent لازم تمثيل الحراك ولا لازم une organisation etc pour avancer. Donc ça a déjà changé. Et l'histoire تاع quand même comment dire une personnalité هكذا وطنيه توافقيه etc et tout, c'était en plus pas possible في راسنا vu que شغل كنا حايبين bon directement تاع يتنحاو كاع. En fait je pense l'analogie مع les étudiants par exemple c'est que كنا كاع étudiants كنا مسقمين بلي représentants حنا كنا شايدين كلش وقتاش تبدا لا غريف وقتاش تحبس كيفاش نديروا ليتينيرير سيتي كوم سا مع الشعب كوا سيتي هو بعد كان يقود كان يحس بلي كان يقود الاخر الثوره تاعو. اي انا باغ اكزومبل صارت لنا دي زيلوزيون كي عاودنا ولينا كي خلاص خص لا غريف ولينا القرايه سورتو لاني جديد اي سيتي دوت بيرسون كي ديسيدي تو انت ما تقدر دير والو. دونك كليرمون لي جون يفولي با لاشي هاد لو تروك وين يسو سونتي هما راهم حاكمينها وهما راهم يمشوا بور لا دوني ا كيلكان اللي مع على بالهمش فريمون اسكو حتمشي كيما رانا كاع حايبين كاع. فوالا Je comprends tout à fait. Et en fait, je voulais revenir à le point. On va dire à Yassine ou c'est en fait quand on définit Nidal. Est-ce que en ce moment-là, est-ce que مثلا نشوفوا بلي الحراك هو بلي en fait انا نديروا السياسه كنا في الحراك ou bien ça nécessite de prendre d'autres pas. Et donc كيفاش نعرفوا النضال وكيف est-ce que on نعتبروا الحراك هو عمل سياسي ou pas. Donc نادي عطوا لا parole. يعني خلي je pense خلي ناسم vu que انا بديت لا première. D'accord, vas-y Nassim. ياسين ولا نسيم؟ نسيم نورمالمون تاع بون انا فرانشمون بون باش نتفاهموا حنا كيما رانا هنا ماناش سياسيين ولا اوني جوستو دي زيتيديون ولا موا اذا تقولي لي الحراك هو عمل سياسي نو قلت لك مقبل انا بور مو الحراك سي ديناميك بوبولار ديناميكيه شعبيه وين الشعب ثار ويعني une dynamique s'est instaurée. Bon, en français. Une dynamique s'est instaurée où d'un mouvement, les gens bougent, qui m'a surtout au niveau des étudiants, où on a vraiment une organisation sur tous les plans. Surtout à Alger, par exemple, l'université a organisé ses représentants. et tout عندنا فوهران في قسنطينه في سطيف لي ريزو مازال درك داير هاد لي ريزو existe et donc c'est pour moi c'est vraiment ça الحراك يعني سي ان تو بالشعب بهذاك اللي خاطئ السياسه بلي ماشي خاطئ السياسه جو بونس با كو عنده كش يقولوا نقدروا نسميوه كومون انتو لا نومي يعني une action politique. Non, je ne crois pas que c'est ça.
سي فريمون اون ديناميك ناضت في الشعب. باغ كونتخ النضال وي، النضال السياسي لازم يكون سياسي، لازم يكون منظم، لازم سي اوسي اون ديناميك. باسكو النضال اللي يقول لك دركا باغ اكزومبل كون لو في نو كيما قال ياسين الحراك راهو حابس، فالمسيرات راهم حابسين، مي با بور اوتون كو النضال ولا الميليتونتيزم لازم يحبس. سي كالك شوز ا لون تيرم. انا بيرسونيلمون قلتها شحال من خطره لزملائي، جو فوا با الحراك اون طونك فيناليتي، يعني باللي غدوه ميم سي اون ناريف با شونجي السيستيم ديسي 2-3 ans معليش il faut toujours continuer. نظام فاشل راح يفشل ديسي 10 ديسي 1 an 2 ans 5 ans 10 ans جو سي با شحال. النضال عنده دونك ا مون افي زوج خواص، اللي هو اولا لازم يكون منظم، وثانيا يكون كونتينيو. دونك ابخي وي كما قلت لكم ماناش سياسيين، ما بور موا سي سا، فسي ما فيزيون تاع النضال. دونك فوالا. Bien sûr, on n'est pas des politiciens هنايا، ما راناش عباد مسيسين. على ليميت الكبير فينا عنده جو بونس با 20 سنه، دونك on est des jeunes هنايا des étudiants et on essaie juste d'apporter enfin نوريو النظره تاعنا كيفاش حنا نشوفوا les choses. Et puis voilà, on essaye de s'améliorer. على بها en fait on fait نديروا في هاد النقاشات. Et on a proposé ce thème pour aujourd'hui باش ننتقدوا روحنا واش درنا باش نعرفوا كيفاش نقدروا نسقموا، كيفاش نقدروا ناميليوريو الحراك، باش نقدروا نلحقوا المطالب تاعنا فوالا لو بلوتو بوسيبل. دونك سي سا لو تروك، مي اون ني با معلمين ولا خاطينا. جوست اون بارونتيز كيما قلتي، على نعاود نولي على جوست لو ديرنيي بوين كيما قال نادم نسيت. جو دوفي كومونسي به ونسيت على كي ريبوند على ياسين. وي سي فري كو الشعب كان خايف من التمثيل، مي يفو نوتي كو هذا الخوف ما جاش من العدم، ما جاش يعني هكا. يعني اون اي دوت خفا، احنا ما كنا صغار مي الشعب اي دوت اكسبيريونس مع التمثيل، العروش جو سي با مو وين هاد الممثلين تاع هاد لي موفمون دو كونتيستاسيون، هاد الحركات دو كونتيستاسيون راح لي الكلمه بالعربيه، وين سوا الاحتجاجيه صحيت ياسين. دونك وين سوا خونوهم، سوا شراوهم، سوا يعني لي زون دخلوهم معاهم في النظام. وين شفنا عمارة ناس عباد كيما عمارة بن يونس، خالدة تومي، وين دي جون وين دخلوا ابو جرا سلطاني، وين دي جون لي دخلوا لداخل لونغروناج تاع النظام. يعني سي تري ديفيسيل باش دير تمثيل. باغ كونطخ لي اون اوري دو، انا في مون افي ليغور سيتي الهيكله. كيما قال نديم لي زيتيديون كانوا مهيكلين، الشعب ما مون افي ما كانش مهيكل. سكين لو فالي سي فريمون اون سورت دو فرون كيما جبهة التحرير باغ اكزومبل، اون سورت دو فرون اللي فيه بليزيور يعني مختلف التيارات، وين فيه بزاف ناس لي سي بور سا دايوغ لي جا دار النداء 22 c'est-à-dire que c'est une initiative اللي فريمون تلم بوكو دو جون و كي اد ou du moins كي اللي راهي حابه تعاون باش تهيكل هاد الحركه. دونك جو بونس ليرور ماشي في التمثيل مي بلوتو في عدم الهيكله، ماشي في عدم التمثيل. جوست اون بارونتيز. D'accord. Avant juste de donner la parole à Nadim, en fait, bon, tout ce que tu as dit, Nassim, par rapport aux étudiants étaient plus ou moins voilà, mheiklin par rapport au Chab, كان مهيكل mais ماشي selon les idéologies mais selon les quartiers. Donc en fait كانوا جماعة تاع باب الواد، جماعة تاع سانونديس، جماعة تاع لوساندي، et puis voilà, donc il y avait c'était pas des comités officiels mais il y avait des personnes اللي يعرفوا بعضهم ولا une personne اللي تقدر تلحق l'information كاع هذوك الناس. Et c'était vraiment génial. Donc ça, c'était février 2020. Ensuite, voilà, malheureusement, Corona, tout le chahbis en fait, en quelque sorte. Et donc, on a stagné en quelque sorte. Voilà, ما عرفناش كيفاش نقدروا نافونسيو tout simplement. Bref, إذا تسمحي لي bien sûr, vas-y Nassim. إذا تسمحي لي برك أنا بور مون شغل نسفوكاليز بزاف على شغل الهيكلة تاع الشعب، alors qu'en vérité الشعب
le peuple en tant que tel. Pour moi, sur le der خدمته en tant que هيكلة ولا كيما نقولوا جماعة تاع باب الواد ولا dans différentes wilayas. بزاف لي جون نضموا كانوا ينضموا لي مانيفيستاسيون بتي كاري كي بدا الحراك ومام كي كمل الحراك سواء من بالكو ولا من باب الواد ولا من الحراش. انا pour moi c'est pas vraiment هادوما qui devait apporter la solution. هادوما خدمتهم c'est-à-dire داروها. Tu peux pas t'attendre plus des gens اللي كانوا chaque جمعة pendant plus d'un an يخرجوا يتنظموا يوجدوا les banderoles يوجدوا même les slogans في هادوما. Il faut plus se focaliser c'est-à-dire les enseignants, les travailleurs. Juste un exemple, je fais le 1er mai 2019, voilà, par exemple, c'était prévu qu'il y ait un appel aux travailleurs, le 1er mai, la grande poste, par exemple, maximum, il y avait 20 000 travailleurs, alors que c'était un appel national de les syndicats, etc. Sans parler des enseignants de la fac, parce que en vérité, c'est eux les qu'un exemple à la faculté de médecine. Limite, on n'a pas réussi, enfin, on n'a pas eu de soutien de la part des professeurs ni des enseignants. Limite, l'administration ou certains professeurs, ils faisaient une pression à l'INA, on reprend, sinon on était menacé. Donc, le vrai problème qui se passe, c'est les gens qui ont du niveau et qui ne veulent pas s'engager ou qui ne se sont pas engagés. Enfin, c'est eux qui devaient normalement هما يتنظموا ويلقاو لنا حل مع الطبقه السياسيه اللي باسكو حنايا كنا نعانيو من عدم وجود طبقه سياسيه ومجتمع مدني. سيتي هاد الناس اللي كان قادره اللي عندها مستوى واللي une grande majorité فيهم يعني تلقى بليك ماشي واعيه سياسيا ولا يقراو اكسيتيرا و ils ont un certain bagage mais ils ne s'engageaient pas par peur ou par manque d'espoir. Donc le vrai problème c'était هادوما من جهه والطبقه السياسيه من جهه الشعب. الهيكله تاع الشعب ميم اذا تتهيكل ما راحش ماشي با بو سوزيستيمي ولا مي ما راحش تبعت ناس من الشعب تتفاوض مع des gens qui ont des années de pouvoir, des années في البوفوار, de l'expérience politique, etc. لازم لهم نيفو تاعهم باش تقدر تتفاوض معاه. نو بيان سور مانيش نلوم مانيش نلوم في الشعب ولا ماشي نلوم على بالي الشعب ما يقدرش يتهيكل اوتوماتيكمون ميم با يعني باش نقول لك نهيكلوا الشعب نو مي الفالي ا مون افي يعني كتله من النخبه il fallait une élite composée ماشي de 10 personnes ولا 5 personnes ولا vraiment énormément de gens اللي يقدروا au moins دوكا نقدروا نتناقشوا على الطريقه تاع هاد الهيكله. on peut en débattre que ça soit par secteur d'activité قال العمال قال للاطباء كيما درنا débattre ماشي مشكل. Mais il fallait une structuration de l'ensemble du mouvement populaire. C'est ça ce que je voulais dire. Mais si, bien sûr, on est tout à fait d'accord avec moi. الشعب يهيكل روحه بنفسه. Au contraire, les images qu'on a vues étaient déjà يعني الشعب اللي ما طارش pendant 20 سنة وخارج من عشرية سوداء وقاع وش باصان يعني الطريقة اللي طار بها والوعي الجماعي اللي كان عنده surtout à des moments كيما الكوفيد وين ils ont arrêté les manifs c'est déjà يعني énorme. Non, je suis d'accord. En fait, je pense qu'on a abordé d'ailleurs la deuxième question sans qu'on fait attention, mais voilà, c'était quels sont les points les نتاخدوا فيهم الحراك ولا نتاخدوا enfin parce que الحراك c'est pas une personne mais نتاخدوا فيهم حنا واش درنا pour qu'on soit amélioré. Donc, Nadim, as-tu d'autres choses voilà, à ajouter ou d'autres points اللي في بالك كنا قادرين نديروهم autrement باش نلحقوا خير لوين على دوكا فوالا. تما شغل انا كنت نوجد روحي على ميليتونت اكتيفيست بعتيني على راسي دائما هكذا معليش انا ضحيه تاع هاد لو لايف تاع معليش انا نتقبل. انت صغير سي سا. اوه انا كيف امين كوفي روحك. Alors juste pour revenir, donc je vais faire un peu le lien avec كلش. Mais qui m'a كان يقول ياسين bon en fait le truc c'est que
الشعب, on va dire, الخدمة ديالو ولا ça, ce qu'on attend de la masse populaire en général, c'est qu'elle fasse pression donc à Nidam, etc., ou qu'elle permette, par exemple, à une solution d'avancer ou à une option. Ça s'est coupé, mais allez, on a- Coupé. C'est... Voilà. اللي ولي. Très bien, très bien. خلاص انا خفت انا قلت حبسوا كاع دوك واش ما صرا. alors كيما كنت نقول mais c'était pas au peuple en général كاع هكذا ينتلاقاو كاع في لا كوبول ونبداو نقصروا كيفاش نخرجوا من الازمه شغل. Logiquement c'est dans l'idéal ça aurait été un groupe de trouver une solution et que ce groupe ait, on va dire, comment dire, que chaque BTR fait et que justement le fait qu'il soit divers, diversifié, que même par exemple, on va dire, Jma'a, des confiance fait le benadem ou la personne, logiquement, quitte l'initiative ou qui en fait partie, forcément, ça augmente les chances de pousser à l'adhésion du peuple. Alors que quitte le benadem capable de parce qu'en plus, c'est souvent comme ça les personnalités politiques. Soit on les adore, soit on les déteste. Souvent. Donc, voilà. Même les gens en général, même les gens qui n'ont pas donné des comme les étudiants, qu'on a peut-être vu que quand même, qu'on a pas mal, on avait un espace où se voir, où discuter, etc. Ce qui manque grandement maintenant, on va pas se mentir, je crois ça. Mais quand même, il n'y a pas vraiment d'endroit où on peut se rencontrer, discuter, même entre établissements, etc. Donc effectivement, on aurait pu faire plus, essayer de faire une meilleure coordination, etc. et tout. Mais on va pas se mentir, je pense que Bin Narba'a Live, ça devait être la première fois les Nkuno dans un mouvement aussi important, dans une page de l'histoire quand même aussi importante, et on ne pouvait pas être préparé. C'est-à-dire, à part pour des personnes depuis longtemps au Rouma, les partis politiques ou là qui essayent d'être militants et activistes, maintenant, ils auraient pu avoir une expérience, mais encore. Donc, voilà. Mais on va dire, en résumé, Nida 22 كان لازم يجي كنا لازم نخمولو عند عام. Mais à mon avis, mieux vaut tard que jamais. Hein. Exactement, mieux vaut tard que jamais, et surtout qu'il n'est jamais trop tard, parce que إذا نغلقوا رحنا في نصر قريب ولازم نديروا دوكا المرحلة الانتقالية منا شغل باينة بلي on va être bien déçu. Mais si on se dit que c'est quelque chose sur la durée, et à mon avis quand même, à la différence des autres mouvements, les قدروا يصراو في بلادنا, les autres, je pense que هذا quand même ماشي ماهوش راح يخلص, mais qui m'a donné un exemple. Par exemple, est-ce que les gens se revendiquent de octobre 88 شغل حتى الدور كم زالهم يقولوا احنا شغل اكتوبر زعما نقولوا bon زعما on va dire, alors que Hiraki, je pense que c'est quelque chose quand même qui va durer pas mal d'années quoi, je crois. Ça va pas partir aussi rapidement. Et pour l'histoire تاع militants activistes etc. Bon, j'allais faire la blague تاع شكون انت انا مناظر شكون انت انا مناظر bon. Mais c'est un peu ça, parce que la plupart des gens, même في الحراك, يقولوا على نفسهم, par exemple, militants, ou la مناضل, ou la ناشط في الحراك, etc. Même si c'est un terme plutôt particulier, parce que on va dire que أنا, à mon avis, كيفاش جا الحراك, كيفاش الناس دخلوا في الحراك, شغل المجاهدين في الثورة, c'est-à-dire كي بدات الثوره en 54 الناس كي طلعوا الجبل كانوش يديروها باسكو كانوا حايبين يولوا ان سولدا باسكو كانوا حايبين يدخلوا في الجيش en soi, mais parce que كانوا لازم يديروا هاد العفسه لبلادهم. Et de la même manière les gens اللي خرجوا الحراك ماشي parce que ils avaient des ambitions politiques ولا parce que كانوا حايبين يديروا politique, parce que بلادهم كانت تعيط لهم en fait. C'est aussi simple que ça. Donc et surtout que quand même كاع les gens les actifs الحراك, je pense qu'il y en a pas mal. Ça remplit complètement leur vie. C'est-à-dire, je ne dirais pas qu'il y avait un vide ou là qu'ils avaient quelque chose, ils attendaient quelque chose que de ça. Ou qui le Hirak, c'est littéralement devenu la chose numéro 1 في حياتهم وحتى لدركا quoi. C'est littéralement le Hirak il n'y a rien d'autre. Donc, ça, à mon avis, ça transcende un peu, on va dire, l'idée d'activisme ou militantisme qui est surtout lié soit à la politique et surtout souvent à soit des partis, etc. Parce que le truc aussi, c'est que les jeunes, on va dire, en fait, les gens d'Al-Hirak
en général, ils ne sont pas encadrés par une organisation. Ce qui manque un peu, je trouve, parce que qu'il y a plein de gens qui sont découverts une âme de militants, d'activistes, de c'est-à-dire mais il n'y avait pas d'endroit pour être encadré en fait, les partis politiques. Mais ou là, même dans tous les cas, c'est pas comme même les partis politiques d'opposition, même les ou là, bon, ça va, non. Ils n'ont pas assez d'expérience même en tant que parti, vu qu'il n'y a jamais eu réellement de jeu politique ou une même les associations, etc. Donc c'est ça qui manque aussi un peu, un endroit pour encadrer, ou là un moyen d'encadrer, ou là au moins pour canaliser les gens ou pour leur montrer, pour essayer, pour leur permettre de trouver une voie. D'accord. Très bien, merci. Alors en fait, il y a le commentaire de Hayat qui dit que en fait, le peuple rejette toutes les initiatives. Il est dans le rejet total de n'importe quelle organisation ni initiative. Et voilà, bon, c'est vrai que certes, même Lyon, genre décembre 2020, ou là, enfin, janvier 2021, donc, on va dire, mais le peuple est toujours الخوف من الهيكله من التأطير من المبادرات à la limite ce n'est même pas pour الهيكله mais المبادرات donc chose que tu as mentionné tout à l'heure Nassim. Et voilà, à votre avis c'est dû à quoi ou là comment peut-on solutionner cela? Je donne la parole à Yassine. Bon, déjà, je pense que le contexte actuel, ماهوش le même, le contexte, on va dire que اليامات اللي كان vraiment الحراك كان قادر للضغط etc. لو كان نقولوا un peu enfin avant 12-12 par exemple كاين مبادرات on va prendre par exemple مبادرة هذيك اللي كان فيها بن بيتور إبراهيمي وناصر جابي و etc. Bon, beaucoup de personnes فوضي البوملا etc. même رضا دغبار هذيك par exemple ما كانش الشعب يرفض اوطون صح كاين توجور فئه اللي تقول لك انا ما عنديش ثقه واكسترا اكسترا مي جينيرالمون في الحراك كوم هذوك المطالب سيتي جلوبالمون ما كانوش فريمون يطالبوا بمرحله انتقاليه ولا مي كانوا يطالبوا بمينيموم ستريكت مينيموم قال اطلاق سراح سجناء تهدئه واكسترا قبل ما نروحوا لي زيليكسيون هذيك باغ اكزومبل ما كانتش مرفوضه ما كناش نشوفوا زعما تخوين بزاف لهذوك الشخصيات ميم سي وي كاين تخوين مي با اوطون كو اليوم وعلاش باسكو انا بور موا هذيك لا بيريود صح لحقنا سيغتان دوغري وين شغل غلبت ستادير الروح الوطنيه وتما الهدف هذاك تاع الثوره الشعبيه كان يتجاوز تو سكي ايديولوجي ولا هذا البنادم ما نحبوش هذا ما نحبوش اكسيتيرا دونك هذاك الوقت اون فادير بلي كنا قادرين نديروا هذه المبادره اي دايوغ سيتي با اون جوست تما اون ايغور تاع مبادرات ولا باسكو المبادرات كانت على راسها هذاك الوقت سيتي سورتو النظام اللي كان غالق اللعب وما كاش اصلا حاب يتفاوض ولا نذكر جوست بليك لجنه الوساطه هذيك اللي هما عينوها ستادير كريم يونس اكسيتيرا كي داروا اون ليست دو ريفونديكاسيون اصلا خرج لقيت صالح قائد الاركان السابق ربي يرحمه كل حال خرج وقال بلي واحد ما يملي على المؤسسه الجيش تما لي ريفونسكا هذه تما نهضروا على لجنه الوساطه اللي عينها النظام دونك تيماجيني المبادرات اللي تجي من خارج النظام دونك سيتي با جوست انا بور موا اون كيسيون تاع الشعب رافض ولا الشعب كونتر مي سيتي ثاني اون كيسيون تاع النظام ما كاش حاب يعني يتقبل الشخصيات وراحوا خونوا جميع الشخصيات اللي ونشفى ميم الخطاب تاع القائد الاركان السابق كان يخون ميم في هذه الشخصيات بارميو دي زونسيان مينيستر كيما بن بيتور وابراهيمي اكسيتيرا دونك ابخي بورقعه باغ اكزومبل ياسين اللي تخون في التلفزه الجزائريه كيفاش بورقعه اللي تخون في التلفزه الجزائريه باغ اكزومبل دونك ابري انا جو بونس كو اليوم ما راناش دون الميم كونتكست ستادير هذه سي نورمال من جهه باسكو ما راناش ستادير ميم سقف الاهداف تما السقف تاع الطموحات نقص هذه سي نورمال ابري دو زون دو موفمون وشفنا كيفاش تما تصادمنا مع الواقع وشفنا باللي تغيرت الامور دونك اليوم عاود طغى الصراع الايديولوجي شوز كي نورمال ليا انا التحليل تاعي الشخصي باسكو بور موا اليوم رانا لحقنا
c'est-à-dire لو دوغري وين لازم كل واحد يتنظم على حساب الايديولوجيا تاعو ولا سافا دير كاين بزاف عباد كيسمح هكذا معناتها تفرقه الحراك اكسيتيرا اكسيتيرا الايديولوجيات ايزون توجور اكزيستي ميم كاين دي دوغري كيقولوا ايديولوجيات ماشي معناتها انا علماني مستحيل أنا نكون مع اسلامي ولا صافي كاين دي دوغري كاين ليكستريم وكاين نو كاين دي جون جوست هو عنده تصور تاع الدوله والاخر عنده تصور تاع الدوله بصح با فورسيمون حتى يقصي الاخر وداير كاين بزاف بلدان وين كاين تحالفات بين احزاب ماهيش من نفس التيار ولكن باش تحقق الاهداف تاعها جوست باغ اكزومبل في البرلمان التونسي نشوف النهضه وقلب تونس هذاك تاع لونسيان كونديدا نبيل قروي كي سون با دو لا ميم موفونس مي باش يحققوا الاهداف تاعهم يسونتريد بيناتهم واليوم جو بونس لحقنا لهاد لو دوغري بين لي سيسيون بدات تبان التصور تاع الدوله يختلف بصح الهدف تاع الحريه وحريه الصحافه وحريه التعبير وحريه ممارسه السياسه وفصل بين السلطات هادو ما سي دي تروك اللي يجمعونا دونك اليوم سي نورمال واحد تما دي زيديولوجي ديفيرونت ولا ميم نقولوا ميم دي ريجيون ديفيرونت باسكو فاسيبمون ماشي ريجيوناليزم مي اون فا دير كو كاين توجور هاد القبيليه الاقرب الشخص يكون قريب ليك دير فيه ثقه واش اللي ما تعرفوش ما دارش فيه ثقه دونك سي نورمال كو يعاود يولي هاد التخوف ولا مش با فورسيمون التخوف مي هاد الرغبه في تما تحقيق المبتغى ماشي الايديولوجي ماشي برك الايديولوجي اون فادير كوم سا تحقيق المبتغى الايديولوجي وتصور الدوله كل واحد خاص كان عنده تصور دوله دونك كل واحد يحب يفرض هذا التصور الدوله وما يقبلش الاخر كما نشوفوا باغ اكزومبل عاود زبيده عسول اكسيتيرا كنا نسيناها سيغتان مومون نساوها نتجاوزوها الناس واليوم توجور لي ميم منا زبيده عسول منا رشاد اكسيتيرا كيعاودوا لا سي تو في نورمال انا بوما سي حاجه عاديه ابري كو خرجنا من هذيك المرحله وين كنا فريمون سور لا ميم لونغور دوند وكان عندنا هدف واحد اكسيتيرا اليوم الاهداف راهي متنوعه كل واحد كيفاش يشوف تصور الحل دونك سي نورمال كو نتفرقوا ايديولوجيا بيان سور D'accord, tout à fait. Et je te remercie encore une fois. Alors bon, je pense qu'on ira pour la dernière question, qui est la question la plus intéressante, mais la plus difficile, on va dire. Quelles sont les étapes اللي تشوفهم نتوما دوكا اللي نقدروا نامليوري بهم الحراك ولا نقدروا نلحقوا بهم المطالب تاعنا le plus tôt possible. Et d'ailleurs, c'était la question اللي مصباح راه تعاود في les commentaires. Donc voilà, quelles sont les solutions proposées par les étudiants اللي نقدروا بهم نامليوريو الحراك. On commence avec la CM. Voilà. معليش بون ديجا اولا قلت لك انايا جو سوي با بارتيزون مانيش من الناس اللي تقول لازم في اقرب الاجل لازم انا نامن باللي لو ترافاي دائما سو في لون تيرم شغل مليح يطول كل عطله فيها خير راني نقصر مي فريمون جو بونس كو ميو فو نخدموا حاجه نروحوا لها بالعقل كو اون سو بريسيبيت دوكو انا ما نكذبش عليك او ديبي تاع الحراك جيتي بارتيزون دو ماشي وقتها il faut pas qu'on en parle منا alors que كما قال ياسين لحقنا دركا ان مومون وين شفنا بلي يا فريمون دي ديفيرجونس كاين تصورات او سان ميم دو حراك ودولا دو فصل السلطات لدولة القانون كش يقول محاربة الفساد ايتو كاين تصورات او سان ميم دو حراك كاين مختلف تصورات اي جو بونس كو باش فريمون نروحوا لافون باش نقدروا نمشوا يعني باسكو اسقاط النظام اون سوا يعني سي با ديفيسيل باسكو نظام باش شاد بالرايع برينسيبالمون بالرايع شاري لا بي سوسيال السلم الاجتماعي وشاري السكات تاع الدول الاجنبيه دونك والرايع هذا نشوفوا بلي دو بلوز اون بلوس الميزانيه احتياطي الصرف تاعنا راه ينقص ودو بلوز اون بلوس رانا يعني فيغ لامباس ايكونوميك الا النظام حيتخنق اوكي بوتونسيالمون يسقط مي لونجو وي راه سي بور موا سي ابري
يعني لازم درك امونافي لا بريوريتي تاعنا سي كو نتصارحوا بيناتنا، نتصارحوا ونلقاو تصور كومان يعني مشترك لينا كاع فيغ هاد الدوله هادي الجزائر واش رانا حابينها. اوكي رانا حابين التغيير بصح واش من تغيير؟ انا وديبي ما نكذبش عليك كما قال ياسين كما قال نادم اونيتي عندنا لا فوق هذيك تاع الحراك ومنا وحارين وكدا والشعب يريد تغيير النظام وماشي وقتها وما تبدلوا لنا السوجي والبروبليم تاعنا النظام. اوكي جو سوي تو افي داكور المشكل تاعنا النظام، مي حنا بيناتنا باش نغيروا هذا النظام وسورتو باش نروحوا لحاجه احسن. باسكو تغيير النظام بنفس النظام، باسكو النظام سي كوا سي مجموع ممارسات، اذا تمارس نفس الممارسات يعني تخون كيما يدير النظام يخون ولا تسب ولا تشتم ولا تروح تنشر صور ولا تخدم يعني حاجات تاع مخابرات تاع ماشي كاع تاع سكون فو ولا واش رانا حابين نلحقوا سي صا. يعني تغير النظام اوكي مي بواش اذا تغيروا بنفس النظام سا سير ريان خلي هذا مالا نقولها يعني بصراحه. دونك لازم نريحوا بيناتنا نهضروا في كلش مي يعني بنقاش صريح ومحترم وماشي اوبليجي نسبوا بعضنا ولا واسمه، مي لازم يكون عندنا جوبونس لا بريوريتي سي يكون عندنا تصور اون كومان باش للدوله تاع ابري. داير على بها قلت لك احبذ الفكره تاع كتله فيها مختلف التيارات وماشي 10 15 20 فريمون ان نومبر كونسيكون دو جون اللي يقدروا يخموا الان بروجي كومان اللي يقدر يقنع الشعب البسيط. سي سا انا بور موا لا بريوريتي تاعنا درك. باسكو اوكي الحراك اوكي اسمو اوكي المسيرات اوكي نضغطوا على النظام، من النظام هذا مونافي اولا فاشل، ثانيا يلتيان سا بويسونس من الريع وانا نشوفوا بلي انا رايحين فيغ اون امباس ازمه اقتصاديه دونك ما راحش يشد. دونك لا بريوريتي اذا رانا حابين فريمون الخير البلاد هذه سي نريحوا نتفاهموا على ابل فوالا. D'accord, très bien. يعطيك الصحة encore une fois. Et on passe à Nadim. ولا نخلي ياسين au moins pour une fois il répond en deuxième. خلاص d'accord. C'est comme vous voulez hein. كي دوز هكذا. هذا. Oui, vas-y Yassine. شويه بون دونك الحل التصور تاعي تاع الحل وي اكطوالمون بون انا دابور دونك كونت اون في اون اناليز هكذا جلوبال انا سكو جو مارك واش راني نشوف سي كو بلوس يجوز الوقت ملي يبدا الحراك سون كونكري الناس اللي كانت ميم اكتيف à certain degré كاين اللي كانوا تريز اكتيف وكاين اللي à un certain degré موندر مي نشوفوا بلي بلوس يزيد الحراك بلوس ينقص الانتيري الناس السياسه اكسيتيرا. الناس يتبعد، الناس ولات تخمم في لاتنير تاعها داير بزاف كيتاو البلاد اكسيتيرا وبزاف يزون عاود ولات لا مونطاليتي تاع كيتي البلاد بونس شوز نورمال الحرقه باغ اكزومبل بور لي جون ولا les études à l'étranger ou le travail à l'étranger pour les diplômes, etc. Donc, chose qui est normale. C'est un documentaire d'Arte, d'ailleurs, sur la désillusion. Février 2020, la désillusion du Hirak. C'est-à-dire qu'il y a avec rien de concret, on a chauffé plus ma cache concret. Même si c'est-à-dire même si on voit que le système, le gouvernement, le pouvoir actuel, même concret, c'est pas même quand c'est-à-dire qui système يغلط ولا qui الحكومه تغلط on voit pas que هذا دافع الناس باش تزيد تناضل ولا au contraire c'est un double échec. مننا نشوفوا échec تاع حكومه وما نشوفوا échec تاع حراك ونخبه سياسيه ولا واش كاين من نخبه سياسيه. انا نشوفوا بليك هذا الشيء راهو يقتل الروح تاع التفاؤل اللي عاود ولا في الحراك تاع 2022 دونك تاع 2019 دونك انا بيرسونيلمون نشوف بليك كومون كيفاش نقدروا نرجعوا ليسبوار هذا والروح المبادره اللي كان في الحراك والانجاجمون هذا. بور موا سي بالتنظيم
التنظيم كون جدي التنظيم يقدر يكون احزاب، يقدر يكون بحركات، يقدر يكون بجمعيات، مي ستادير دي تروك دو كونكري، حاجه اللي تشوف النتيجه تاعها. كي نقول لك انا حزب اللي يتشكل من شحال عضو واللي يقدر ابري يربح في التشريعيات اكسيتيرا. بون هنا كاين بزاف يقول لك ما تقدرش مع التشريعيات مع النظام وكذا وكذا، لازم لك اغريمون ديجا. بون نو تقدر تنشط سونز اغريمون تا باش تشارك في التشريعيات برك. وي فوالا سي فري كو راح تكون بزاف ليزي تادير كيسيون تهميش اي تو، مي انا بور ما كي تكون اراده شعبيه تقدر تخلق واش الفيس جوست الفيس باك سي ان اكزومبل. دوكا بون موفيز اكزومبل كل واحد كيفاش يشوف، ان توكا سي ان اكزومبل اللي يتنظم واللي يضغط يدي حقه. الجمعيات باغ اكزومبل، الجمعيات تقدر تكون ثقافيه، تقدر تكون سياسيه، تقدر تكون فيها بارت سياسيه، مي اون فا دير كو دير مبادرات ولا دير حوايج اللي تعاود تمد اسبوار في هذيك لا جوناس، ولا ماشي في لا جوناس، ميم في لي جوانجي اللي كاين ان كونكري، كاين ان ريزولتا. انا بور موا سي سا. دوكا لحقنا الوقت وين لازم تنظموا اون طونك كو جون دون في احزاب ولا في جمعيات، وبعدها نهار تكبر، نهار تكون تجمعات كثيره، تقدر تخلق تكتلات واللي تقدر تما تضغط على السلطه بطريقه ما سلميه بيان سور، مي سياسيه وانتيليجامون. باسكو سي فري كو تقول لي طونك تنظموا كي تنظم وتدخل في احزاب راك تقتل الحراك وما حش تجيب والو اكسيتيرا. مي اون باراليل انا كي نشوف الحراك اكطويلمون، اسكو ماشي الحراك بون سي با اون كريتيك دو حراك، مي اون فا دير اسكو ما راناش نقتلوا في الامل كونطون في ريان. كي نقول لي انا لي مانيفيستاسيون اوكي باسكو انا نشوفوا بزاف اليوم. واش راني نشوف باغ اكزومبل، نشوف سعر البترول ينخفض، الصادرات الاخر، الحل هو الحراك. الحراك ما لازمش نشوفه اون طون كو حل. الحراك سي وسيله، الحراك سي ان اوتي باش تلحق لها البيوت تاعك. لو بيوت تاعنا حنا سي تغيير النظام. تغيير النظام يقدر يكون ملتيبل فاصون كيما نقول لك سواء احزاب ولا مام بتاتر تشكيل حكومه توافقيه في الفيتور. كي سي بتات هذا هو الهدف، باسكو انا نشوفوا باللي ان سيغتان مومون الحكومه هذه اكطويل راح تتبدل، اي سا سخا هذا لو مومون وين حنايا لي زيليمون تاعنا لي جون اللي كانوا معنا في الحراك، سا سخا هذا لو مومون تاعهم باش يبرزوا في لي زورغان ايتاتيك. باسكو حنا على بالنا باللي باش يكون تغيير لازم تكون اراده من داخل النظام، بصح في الجهه المقابله نرفضوا كل مشاركه داخل النظام. كونت نجي داخل النظام سا با دير يشروك ولا سي نورمال. كاين احزاب معارضه حتى دوك مازالها في البرلمان وتدي دراهم تاع الشعب وراهي مع الشعب، تدي دراهم تاع الدوله بلوتو راهي مع الشعب. دونك سا با دير اللي يخلص مع الدوله راهو مع الدوله، باسكو كاين جوست ان اكزومبل حمروشون 88 سي دي جون داخل السيستم qui ont facilité la transition au multipartisme, même si c'est un faux multipartisme, si on peut dire des choses comme ça. Mais باش يكون تغيير لازم تكون اراده من داخل النظام تانيك، وباش تكون اراده من داخل النظام وحنا ما نشاركوش في بناء مؤسسات الدوله المنتخبه، مش نقولش معينه باسكو نهضروا على الشعب واش يقدر يدير. جو فوا با كيفاش يكون الحل. دونك بور موا الحل اليوم سي اسيي دو الحراك هذا يتهيكل في مؤسسه في احزاب جو دير وفي جمعيات اللي تشارك فعليا في الحياه السياسيه والجمعويه والسوسيال تو سامبلومون. فوالا D'accord. يعطيك الصحة على tes idées Yacine. Et maintenant on passe à Nadim, voilà. Là, je vais donner mon tour à quelqu'un d'autre. Alors, bon, Yanni, pour reprendre juste un point à Yacine, c'est que effectivement, le hirak, c'est pas une fin en soi, c'est-à-dire, Un processus, oui. Et comment dire, le truc, c'est que j'avais entendu quelque chose مقبلات لازم يكون بديل سياسي parce que même كي نرفضوا النظام لازم يكون بديل. Et surtout هذا البديل il faut qu'il ait des propositions ou là des réponses ou là des solutions. Parce que même نتهيكلو on bat contenu فارغ c'est aussi un peu un problème je trouve. C'est que quand même حنا même qui donne notre organisation etc. il y avait pas vraiment de réel projet. Et même si c'est pas un projet politique ou là t'as d'Ostor ou là en général, mais même des projets, des solutions dans certains domaines où ما رحناش نخمو عليهم. Parce que même en tant qu'étudiant, on peut dire que علاش ما خممناش
comment améliorer l'université, même si on peut dire c'est dévié de l'idée de l'Hirak en général, etc. Mais ça aurait été un plus. Et je trouve que maintenant, un des trucs importants, on va dire, عاودوا نمدوا الامل اللي كما كنا نقولوا عاود بدا يروح بشويه pour la plupart des gens. Bon, mes petites parenthèses, ce que je remarque, c'est que bon, clairement في la liste d'amis تاعي par exemple sur Facebook كاين عباد اللي بون مازالوا في الحراك منا شوف تلقاهم في سيتين ولا يبارطاجيو كي واحد يتلفت بغاف. وكاين ثاني اون بارتي اللي كانت مع الحراك اتسيتيرا سورتو في لي ديبي ولي دوكا بون كلامون با اوتون. مي اشاك فوا تصرا حاجه تلقاهم في لي كومونتير تلقاهم يهضروا عليها. انا من داك نحن نقول بصح انت علاش راك تهضر واش بيك واش جابك لهنا في هاد لا ديسكوسيون. دونك كيما كنت نقول مام بنادم يقول لك ما كاش كيفاش وما فيهاش اتسيتيرا تلقاه مازالو حراكي وشغل طبعوا شويه برك هذا ما كان. Et le truc, c'est qu'à mon avis, il faudrait même aller au-delà de ça et peut-être essayer de toucher les gens, les vraiment marahlouhomj. Les vraiment, juste que le halat تتقم, c'est-à-dire ما همش حايبين جزائر جديدة ولا جمهورية ثانية كما certains on va dire, هم حايبين برك بلاد مسقمة ولا يا سيدي un peu moins معوجة que les عندنا دوكا. Donc en fait, en essayant de trouver de réelles solutions, de proposer des choses et d'essayer de montrer un peu que à certains niveaux, c'est possible de changer les choses au minimum que le changement ne peut arriver que en passant par ces étapes-là ou en allant sur cette réflexion-là. Par exemple, si on parle de l'université encore une fois, par exemple, la plupart des étudiants, on va dire, effectivement, ils jouent leurs examens, ils jouent diplôme, il y a une toute petite partie qui est active, etc., qui est vraiment nashta ou haïbad les choses. Il y a une petite partie aussi, est-ce qu'elle est aussi grande ou là, un peu moins grande, etc. Les dakhla ma système. On va dire, c'est un équilibre des forces ou ça stagne. Or que même avec le coup de la samet, avec le kibera, si seulement il y avait un petit truc, qui leur montre que effectivement, on peut faire des choses, etc., je suis sûr qu'ils s'y intégraient et que تمتم حنا هكذا شغل même نجو نسقموا حاجه صغيره ولا نحبوا نسقموا البلاد ونغيروا كلش ومنا والحراك ومنا. On va pas se mentir. Donc à mon avis c'est ça, c'est même essayer petit ou la réfléchir à certaines données et littéralement هذه هي parce que on va pas se mentir. الشعب même حنا on peut dire que حنا بين أربعة peut-être que ça va, rana la baisse fi hiyatna, etc. On peut se permettre de réfléchir à ces questions-là, mais qu'il y a bzaf li peuvent pas se permettre ça on va dire ils n'achètent pas les choses, ils ont des besoins beaucoup plus basiques, c'est-à-dire qu'ils ont besoin d'améliorer. Et donc effectivement, si on arrive à trouver des solutions qui pourront améliorer la condition de vie, on va dire ta gachab jazairi en général, c'est un des moyens, à mon avis, et toujours rester flexible. Comment dire, la dictature, et voilà. Exactement, surtout sur le point d'être flexible, parce que voilà, déjà l'ami peut-être le word qui aurait pensé que راح نحبسوا المسيرات pendant شحال, mais voilà, on reste toujours assez intéressé pour la politique, on est toujours je vais pas dire engagé parce qu'on n'est pas vraiment, mais مازلنا voilà شادين في الحراك, on va dire, et donc ça fait tellement plaisir. Donc voilà, il ne me reste qu'à vous dire يعطيكم الصحة vous trois pour votre participation à la كامل واش هضرتوا كامل واش شاركتونا, c'était vraiment enrichissant. Et je le dis ça toujours, mais je trouve que l'Hirak, c'est ça ma plus grande fierté, c'est de connaître, voilà, vous, les jeunes, un peu partout, de plusieurs universités, on ne se connaissait pas. Mais voilà, nous voici aujourd'hui, qui va l'améliorer ou le bled, et il n'y a pas plus beau que ça, voilà. Donc, il y a des comme ça, encore une fois, il y a des comme ça, Merci beaucoup Amina, parce que c'est beaucoup de travail, beaucoup de stress, beaucoup pour organiser ça. Je crois que c'est beaucoup, donc merci. Non, vous avez préparé et tout, donc vraiment il y a des comme ça. Il y a des comme ça sur Facebook pour vos commentaires, pour votre soutien aussi. Donc voilà, à la prochaine fois. Donc, M. Mardi Djaïl, avec un autre débat, une autre thématique.
Et voilà. Il y a من بدك شكرا أمينة. الجزائر على خير. على خير. اختطاف الناس، اختطاف واستعمال العنف. والعمامة انتوما نسيتكم قصير القامة سلوها قبل ما تطلع الغرامة ما كاين خليفة لا خلافة يا ناقصين إيمان ونظافة صبرنا عليكم قلتو خوافة وخيمتو على ظهورنا معلفة خيمتو سنة 20 سنة كفاية خلاص الحفلة يا وجوه الغملة غريب تفيد عليكم الحملة والله ما نزيد معاكم دقيقة 62 وحنا بشقيقة عرفنا اساسكم تشيبة وسريقة وعروقو ما زالها عميقة ما زالها روحوا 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 خير ليكم تروحوا دمي موندا باش تكملوا بيناتكم بارتي روندا كنتو العهد وماشي غير عهدة 20 سنة وانتوما القلة باردة حسبنا معاكم راكم رشقتو هنا وحدكم بيريمي يا القلاية واليوم الجيري وقفت على ضربها نساو رجال وشبان من كل جهة خرجوا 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 لي زالجيريان خرجوا خرجوا لي زالجيريان خرجوا بينا نخلو الكراسة نحلو الدواسة ياللي مسحتو الحاسة غير نفوق خليو البلاصة يا طماعين رايحين تاكلوها قارصة حكمتو بالعصا وبلا سياسة وركعتو قدستو مسر الرياسة وخندق الحرير والخام والملاسة وامتياز المرتب وسلوك المحلاسة روحوا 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 خير ليكم تروحوا روحوا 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 هادي الجيال جديدة خرجت تتقلب هاد القاعدة خبرتو يا نخبة المريضة وبشفع عليكم وعلى سعيدة وحنايا من لا عنيدة والمرادية ماهيش بعيدة وراكم تفتلوا في تخرويضة